هي منهنجي قسمت، مئا مون کي رولي ڇڏي. ڪيڏي مهل آئون اٿنديس، ٻارهين بجي اٿندي هيس، چانهه رڳو زبان مان لفظ ڪڍندي هيس، مون کي چانهه ملندي هئي، بس ٿورو ڳالهائيندي هيس، پاڻي کٽ تي ملندو، بيڊ تي پئي هوندي هيس، هتي مون کي رولي ڇڏيائين رڻ ۾ موئي، پاڻ ته رليل هو پر مون کي به رولي ڇڏيائين. انڌيون ٿيو پون ڇوريون به، ڇورن کي ڏسيو بس مريو ٿيون وڃن. ڇوريون هاڻ سمجهو ڳالهه کي، مريو ٿيون وڃو نه جيڪا شاديء جي شيء ڳوٺ وارن سان ٿيون ڪريو، اهي ڦولهڙيون ميڙائيندؤ ۽ اهي ٻڪرين جا ڪن کڻائيندؤ. اڃا الائي ڪهڙي قسمت منهنجي آ، اڃا الائي ڇا منهن ڪرائيندو. اٿن پيئڻ لاء هڪڙو گلاس به ڪونه. جنهن ۾ پاڻي وجهي پيئان. يقين ڪريو ويل ٿي ويو مون سان، ظلم ۾ ڦاسي وئي هيس آئون، الائي ڪٿان اچي منهن منهنجي ڳاٽي ۾ لڳو. ڇا پيزا برگر کائڻ واري، اٿن انهن ڏي اٽي جي لپ به ڪونه جو صبح جو اٿي ماڻهو ڪو ناشتو ٺاهي کائي ڪجهه. هتي ته نه ٺاهيندي هيس، هتي موئي جو ڪريان به پاڻ پر کائڻ لاء ڪا شيء آهي ڪونه. اي الله اي الله سائين ڪاڏي وئي وڏيري پاڻي پاڻي پيار ڪو ناشتو واشتو ته کڻي آ هاء هاء ڇا ته شادي واري زندگي آ ها زندگي واري شادي رولي ڇڏي مون کي رڻ ۾ ٻيڙا ڇا ڪري ويٺو آهين اڃا هوڏانهن ڪم پئي ڪريان رڙ پئي پني ڇا آهي؟ ڇا ٿيو تئي مڙس کي؟ اڃا ڪم پئي ڪريان. تو مڙس کي ڪير ٻوهاري هڻندو آهي؟ هن کي ٻوهاري جو تاج پارايائين. ڇا جو تاج پارايائين هتي؟ اسان ڪڏهن. تون هن کان به وڌيڪ چلائي ڪئين خبر اٿئي نه ڪوڙ ڳالهايو اٿئي. هي به کاء. ڇا جو مان ڀاء ڪوڙ ڳالهايو آهي توسان؟ ڏٺو اٿئي گهر ۾ اٽو به ڪونهي صبح کان ناشتو به ڪونه ڪيو آهي لڳائي ڇڏيو اٿئي سڄو ڏينهن هنن کي رڳو ٻوهاري ڏيڻ لاء مون کي وٺي آيو آهين. نه ته پوء ڀڄي ڪوچ ۾ به ته تون ويٺي آهين نه، مان توکي چيو هو ڇا؟ خواب ڪهڙا ڏيکاريا وئي؟ خواب تون پاڻ پئي ڏسين، مان توکي ڪهڙا خواب پيو ڏيکاريان؟ ڪارو منهن ٿيو. الله ڪندئي. ٻوٿ ۾ ملي ٻڌائين ها، سچ ته ڳالهائين ها نه، پوء آئون پئي اوڙو مائينڊ ٺاهي تنهنجي پٺيان اچان ها. سڄي زندگي سچ ڳالهايو هو، ڪو زال ملي پئي ڇا؟ سڄي زندگي سچ ڪوڙ ڳالهائي. پاڻي پيار جلدي ڪر. ڪونهي پاڻي، وڃ پاڻ پي آ. پاڻي مان پاڻ پيان؟ ها وڃ پي، آئون ڇو پياري. هل پيان ٿو ڀلا، ڇا ڪيون، زور جي اڳيان زاري آهي. ماني ڪجهه ڳڀو ڪيئي؟ ها تون ته کاڌا وٺي آيو آهين، وٺي اچ نه. اٽو اٿئي؟ اٽو ڪونه هو، پيو جو هو ڪلو کن. ها ڪلو کن پيو هو، تواري ٻڪري کائي وئي. اٽو وري ٻڪري کي ڏنئي؟ مون ڪونه ڏنو، پاڻهي کائي وئي، الائي ڪيئن نڪري آئي اندر کائي وئي. پوء رسو صحيح نه ٻڌو هئي ڇا؟ مون کي آئون گهر اتي ڪراچي ۾ رسي ٻڪريون ٻڌندي هيس. تون ماڻهو ٻڌندي هئين، ها نه؟ ها جهڙو توکي ٻڌو اٿم اهڙا ئي ماڻهو ٻڌنديس، ڳاٽي ۾ لڳي ويو. مون کي ٻڌئي مان. ٻڌان ها ته ڀلو هو پر بس. پيار نه ڪيائين يا اهڙو ڪٽيائين يا يقين ڪرين پر پيار جي هٿان مجبور آهيون ڇا ڪيون ڀلا. آئون وري ڇڏيائين ها. تون وڙهين ها مڙس سان؟ مڙس. هي شهر ڪونه اٿئي ڳوٺ اٿئي. ڦوندا ڦوندا ڪري ڇڏيندئي شهر جي سان اڃا هاڻ اٽڪيو آهين خبر پوندئي. هڪڙو چنبو به هنيائين نه چپ ڪري گهران هليو ويندس وڙهندس ٿورئي. اهو ئي ڪندي. ها ٻيو ڇا ڪنداسين ڀلا اڳ ۾ زال نه پئي ملي وري تون رسي وئي آن ته پوء ڪاڏي وينداسين. هي سوٽ ڪاڏي ٿو اچي. سوٽ ڇا حال آ؟ اي سوٽ ڪهڙا خوش آ. ٻڌو آ شادي ڪئي اٿئي. وي وي. مائي وٺي آيا ڪراچي مان. باقي هي آ جا. نه هي توکي ٻڪري نظر ٿي اچي ڇا؟ يار مان کي ڪهڙي خبر مٺائي بٺائي کارا ڪو ڇا؟ حڪم آ يار سوٽ مٺائي ڪيئن زندگي جي وڏي ۾ وڏي خوشي ملي آ. همت ڪر نه همت ڪر. مٺائي مٺائي پئي هئي نه؟ سڃا ٺٺي ڪڏهن مٺائي آندي اٿئي؟ تون ڄاڻندو اٿئي؟ مٺائي آندي هئي. سو. ماڻهن جي اڳيان ويٺو ڏيکارين. اٿئي رپيو ڪونه کيسي ۾ مٺائي پئي هئي. وڏي مٺائي اٿئي. پيار ڪندي آ پيار مان ائين ڳالهائيندي آ پيار مان ائين ڳالهائيندي آ ٻڌ پاڻي ته پياري اٿس نڀاڳي کي. اٿي وڃي ڏينس نه. عقل سک بيستي. سوٽ هي حال آ ڀاڀي ائين بيستي ٿي ڪري. نه هي پيار اٿس. يار مٺائي نه کپي مان وڃان ٿو يار. ائين وڃ ته سهي پر ٻڌ ته سهي. وري ڇا ٿيو؟ مبارڪي ته ڏيس. ارڪان. مٺائي ڪونه کارائي مبارڪي ڏيس. مٺائي شهر هلي کارائين ٿو نه لچڻ سک نه مبارڪي ته ڏيس ڀاڀي پنهنجي کي ارڪان سک ڏيس 500. ڇا سوچيندا يار نه سوٽ ڪم جا ئي نه آهن آيا آهن مبارڪي به نه ڏئي آ. 50 وٺ. 100 ته ڏيس ڪم سي ڪم. هل. بکي آ مبارڪ انڊو وٺي ڏي نه منهنجو هلي مون کي ڏنا اٿس. هي به اسان وٽ اچي پينو ٿي وئي آ. غريبن جي گهر ڇو پئي؟ ابو ڪاڏي ويو؟ ابو ويچارو ماني گهري گهري ائين ئي نڪري ويو هلي. ٻنين تي ويو آ؟ ڪونه هئي ٻيو. الله سان. پوء ڪجهه وٺي آيم ويچارو کائي وڃي ائين ئي نڪري ويو آ. پوء تون به تيار ٿي مان ابي سان ملي اچان هلون ٿا رونبي تي ها رونبو بونبو ڪيون ته ڪجهه کائون باقي ائين. بس هاڻي اها قسمت آ. ابا قسمت ته بابا ٻهراڙي جي اسان جي زندگي ائين آ نه ڇيڻا ٿيا، گاهه ٿيو، لابارو ٿيو، رونبو ٿيو اهي آهن نه بابا ٻڪريون ٿيون. پهرين نه ٿو ٻڌائي سگهين ته ڀاء گاهه به ڪرڻو اٿئي ڇا ڪبو آ ڇا ڪبو آ. پهريان ٻڌايان ها ته تون مون سان شادي ڪرين ها يا. ها ڪريان ها خبر هجي ها نه مائنڊ انسان ان حساب سان سوچي اچان ته مونکي هي سڀ ڪجهه ڪرڻو آ. يار تون جهٽڪو ڏنو. ڪر ڪر نه ڪر هل جلدي ڪري ان مان انڊو ٺاهه انڊو وٺي آ کارا مونکي. وٺي آئون اچان وڃان دڪان تان وٺي اچان. مان چوانء ٿو انڊو کارا چپ ڪري هل پوء ڦشري نه ڪر. اڙي پوء لاء هيڏي انڊو ڀلا. ڪاٿي آ مان ڪڪڙ آهيان يا ڇا ٿيو اٿئي. قسمت تي کل پئي اچي ته بس اها قسمت آ وڃڻي ڪلثوم تنهنجي قسمت. هل هاڻي پاڻي پيا ڪولو هو. وڃ وٺي آ نه انڊو لاء گڏجي ٿا کائون اهو به فري جو ٿيندو 50 رپيا بچندو انهي مان. هل مان کي ڏي ڀلا وٺي اچان 50 جو انڊو. 50 جا ٻه ملندئي هڪڙو ڪونه ملندو آئون به کائيندس آئون وري ائين ويٺي هجان ڇا. هڪڙو انڊو ٻئي گڏ کائينداسين چپ ڪري ويهي رهه. بابو کائيندو ئي ناهي بابو هن مهل مان هو ماسٽر مائنڊ آ پهريان ئي پاڙي مان جگاڙ ڪري ويو هوندو مونکي خبر آ اسان کان نڪرندو اچ پاڙي وارن کي چوندو ماني ڏيو. چوائين پئي منهنجا سوپاريون وٺي اچ هنن پئسن مان هڪڙو انڊو وٺندين 25 جون منهنجي لاء سوپاريون به وٺي آ. هتي سوپاريون اهي ڦڦڙيون پيون اٿئي ڳوٺ آ. اي ڳوٺ آ شهر ڪونه اٿئي سوپاريون.